شرمندیں چاروکاں، ما نوں موجود آں تربت ءَ دا بی آر سی ءَ۔ بی آر سی ءَ ادا مکران سطح ءَ یک زالبولانی درگت ءَ یک ویمن ایکسپو ءَ برجم دارگ بوتگ۔ اے ویمن ایکسپو ءِ توکا شما گندگا کہ مزنیں کچ ءَ ادا اسٹال لگتگاں۔ اے اسٹالانی توکا ادے کہ ویمن ایکسپو ءِ کہ منتظمین آں، آیانی ہمے گوشگ انت کہ 100 ءِ نزیک ءَ ادا مختلفیں نوعیت ءِ اسٹال لگتگاں۔ اے اسٹال ایوکا تربت کیچ ءَ نہ، بلکہ پنجگور، گوادر، مکران ڈویژن ءَ چہ بازیں شہراں چہ تعلیمی ادارہانی و ایدگہ زالبول کہ مختلفیں زند ءِ تک و پہنات ءَ گوں دگہ بزنس ءَ گوں ہمگرنچاں، آہاں ادا اسٹال جتا۔ اسٹالانی توکا ادا ورگی وردنی سامان کہ بھی استاں، ادا آرٹ ءِ بھی استیں اسٹال لگتگاں، اے دگہ اسٹال بھی لگتگاں، ثقافت ءَ گوں ہمگرنچیں چیزاں کہ ادا اسٹال لگتگاں۔ ما نوں ادا موجود ایں کہ اے مچگی کہ اسٹال ویمن ایکسپو ءِ، ایشی توکا زالبولانی کہ محکمہ دیمروئی ءِ کہ سیکرٹری صاحب آ ہم موجود بوتا، کمشنر مکران ہم موجود انت و ڈپٹی کمشنر ہم۔ پدا اے کہ مچی کہ بوتا کہ برجم دارگ بوتا، ایشی افتتاح بلوچستان ءِ پارلیمانی سیکرٹری بانک ماجبین شیران ءَ ادا مچی ایشی ءِ بنگیجی کو، بنگیجی ءَ چہ پد یک مراگشے برجم دارگ بوت۔ اے مراگش ءِ توکا آئی جی ایف سی و سیکرٹری ویمن ڈیولپمنٹ و کمشنر مکران، ڈپٹی کمشنر و بانک ماجبین شیران ءَ آیاں تران کت، اے ستا کرزت کہ اے وڑیں مزنیں پیمانے ءَ کہ ویمن ایکسپو برجم دارگ بوتا، ایشی توکا بازیں زالبول کہ است اتکگاں بہرے زرتا۔ ڈپٹی کمشنر ءَ ہمے گپ ءَ را گوشتگ کہ باید ہمیش انت کہ انچو کہ سبی ءِ توکا کہ میلہ ایر کنگ بیت، ہمے وڑا اے ہمک سال تربت ءَ ہم برجاہ دارگ بیت۔ نوں اے درگت ءَ چو کہ ما شمارا پیسرا گوشتگ کہ اسٹال بازیں لگتگاں، نوں لہتیں اسٹال والا ہم آ جست کنیں کہ آیانی چونیں نوعیت ءِ اسٹال آں، آ کجام دمگ ءَ چہ اتکگاں۔ بیائے دلگوش کنیں۔ منی نام نائلہ ایں، ما لسبیلہ یونیورسٹی پیداکیں۔ او ما ادا وتی فیکلٹی ءَ ریپریزنٹ کنگ ءَ اتکگیں، دا میرین جیولوجی اور انوائرنمنٹ۔ اے مئے ماڈل ہم بنائینتگیں او ما ادا ریپریزنٹ کنگ ءَ اتکگیں۔ ادا ما وتی پیسرا راکسانی بارہ جیو ایگاں اور ادا ما وتی بزاں فیکلٹی ءِ ہمے انوائرنمنٹ ءِ میرین ءِ ایشانی بارہ ہرچی ما ماڈل گوں گڑا ما ایشاں ریپریزنٹ کنگ ءَ۔ منی نام صفیہ محمد یوسف، ما بلونگ کناں اورماڑہ چہ یونیورسٹی، اتل یونیورسٹی، اینڈ ما مطلب مرچی وتی ادا اسٹال جتا کہ مئے اسٹال مقصد ایشی میرین، فیکلٹی آف میرین سائنس ایں اور ڈپارٹمنٹ جیولوجی اینڈ اور استے انوائرمنٹل سائنس ایں۔ مئے اسٹال جنگ ءِ مطلب ایشی ما ڈفرنٹ ٹائپس آف مطلب چیز جتا، ماڈل بنائینتگا، ماڈل ءَ مطلب ما ریپریزنٹ کناں کہ چی چی ءِ بارہ ماڈل۔ من زبیرہ واحد اور من بھی لسبیلہ یونیورسٹی چہ انوائرمنٹل سائنس اسٹوڈنٹ ہاں اور ادا من مرین فیکلٹی ریپریزنٹ کنگ ءَ اور آئی پجیا جیولوجی اور انوائرمنٹ بھی ریپریزنٹ کنگ ءَ اور جو زیادہ تر ماڈلز ہستاں وہ انوائرمنٹل ایشوز ہاں وتی پریزنٹ کنگ ءَ، ساتھ جیولوجی جو راکس ہستاں کہ بلوچستان توکا الگ الگ ڈفرنٹ علاقہ پریزنٹ ہیں، آیاں ہم ریپریزنٹ کنگ ءَ اور جیسے ڈیفارسٹیشن کہ ادا گندگ بیگ ءَ کہ جب ڈیفارسٹیشن نہ بیگ ءَ گڑا حال چون ہے، مطلب گرینری زیادہ آتی اور جب ڈیفارسٹیشن کہ بیتی گڑا زمین بنجر بیتی اور آ ڈیفارسٹیشن وجہ چہ جب کاربن ڈائی آکسائیڈ ریلیز بیتی، جب ما لکڑیاں مطلب داراں سوچتی گڑا آئی وجہ چہ ایکسیڈنٹ بھی بیتی۔ میڈم، پیسرا وتی پجارا بکن، او کجام ادارہ نیمگا چہ شما اسٹال جتا، اسٹال توکا چی چی است؟ منی نام مہتاب ایں۔ ما as an assistant manager Industries and Commerce، Small Industries wing ءَ اور ما انڈسٹریز اینڈ کامرس ڈپارٹمنٹ طرف چہ مئے اسٹال ءَ، مئے اے ڈسپلے اسٹال ایں اور یک سیل اسٹال ہستے۔ مئے اسٹال سرا ڈفرنٹ آئٹمز ہیں، ہینڈی کرافٹس ہیں اور مزری ایگاں، لیدر ایمبرائڈری ہیں، نیٹنگ ہیں، ٹیلرنگ ہیں، بلوچی ایمبرائڈری ہیں۔ اے درستیں چیز مئے اسٹال سرا ہاں۔ اور ما وومن ایکسپو ہمیشی دو روچے واسطہ اتکگاں، ادا پارٹیسپیٹ کتا۔ یک ایشی کہ شمئے اے کہ بازیں کہ آئٹم کہ ادا ایراں، بلوچی گداں، دوچاں، بلوچی دوچاں۔ او اے شمئے جندے کہ ٹرینی کہ استا، ایشاں وت دوتکگاں تیار کتگاں یا کہ نہ شما پرماتگاں دگراں نہ تیار؟ اے مئے ٹرینیز تیار کننتی۔ مئے ڈفرنٹ سینٹرز ادا استن اور انو بیسیکلی منا ہیڈ آفس گونے، ہیڈ آفس تہا پنچ سینٹر استیں، لیدر ایمبرائڈری استیں، ٹیلرنگ اینڈ نیٹنگ استیں۔ اے اودا درستیں ٹرینیز آں، آیاں ما پرمایاں انسٹرکٹرز اور اے ہمائی آئٹمز تیار کننتی۔ مئے کرا نیٹنگ آئٹمز استاں، شما گندے مزری آئٹمز استاں اور بلوچی ایمبرائڈری ڈفرنٹ آں، لتیں نوکیں ڈیزائن آں، لتیں کوہنیں ڈیزائن آں اور مشین ایمبرائڈری استیں۔ ادا مردمانی رجحان تو چون گندگ ءَ اے ایکسپو ءِ حوالہ؟ مردمانی انٹرسٹ سک بازیں اے وڑیں ایونٹ ءَ، اور سک زیادہ آیانی انپٹ ہستیں۔ ہر یک اسٹال سر پیداکیں مردم چیز بھی زورگا انت اور آیانی انٹرسٹ ہستیں چیزے تہا۔ یک زالبول ءِ بستارا تو چی گوشگ لوٹ ئے؟ تئی چی مارشت انت کہ اے وڑیں ایکسپو ءَ اے وڑیں زالبولانی واستہ مراگش ٹہینگا چہ زالبولاناں چی فائدہ رسی؟ یکے بھی آیان یک ایکسپوژرے بیتیں کہ اے چیز چی آں۔ آ کہ ادا کایاں گنداں، آیاں نو ہاؤ رسی کہ اے وڑیں، جیسے کہ مئے ڈپارٹمنٹ ایں، اے وڑیں ٹریننگ سینٹر تربت ءِ تہا ہستیں کہ فری آف کاسٹ آہانا ٹریننگ دنتیں، سکارینیتیں، آہانا یک سالے ڈپلوما رسیتیں۔ اے ڈپلوما ءِ تھرو آ ڈفرنٹ آرگنائزیشن اپلائی کت کننتیں، اور اگر اپلائی بھی نہ کناں کہ ہما جنین کہ لوگا چہ ڈن دراہگ نہ لوٹاں، آہانی یک اسکل ڈیولپ بیتیں۔ آ وتی لوگے تہا وتی ہنر ءَ چیزا بنائین کت کناں، آن لائن بھی سیل کت کننتیں۔ آ یکے موٹیویٹ بنتیں، اے چیزا گندنتیں، اور دیما پدا نیکسٹ ٹائم کہ وڑی پروگرام بیتیں، گڑا آ بھی انٹرسٹ زوراں، آ بھی پارٹیسپیٹ کننتیں۔ اور آیاں پدا پبلک بھی گندیتیں، زانتیں کہ اے انسان ءِ توکا اے چیز ہنر ہستیں، آئی واسطہ یک جاب اپرچونٹی ڈیولپ بوت کنتیں، یک بزنس اپرچونٹی ڈیولپ بوت کنتیں۔ اوکے، سر، من نام سنگینی، ما اپسرا نشتگاں اور مئے اسٹال ہستی ادا مہندی ءِ گی اور آ بکے گی اور ما ادا مطلب وتی ٹیلنٹ ءَ پیش دارا کہ مئے توکا اے قابلیت ہستی اور ما ہر جگہ وتی بزنس ءَ اسٹارٹ کت کناں۔ اور مہندی اور مئے اللہ شکری ما ہمائی اسٹارٹ کتا، مئے مہندی بھی باز چلگائیں اور بکے توکا مارا بازیں ونڈو انٹرسٹ بھی ہستی، شتکا بازیں نالجی ما سکھاں اور اے دست کہ انی کنگا شما اشی زر گرگا؟ جی او، ما ظاہری بزنس ہی، ما وتی بزنس دیما برگے واسطہ اور ما لوٹاں کہ بزاناں مردم ادا چی مئے پہچان بھی بھی اور ادا چی مارا کسٹمر بھی رسی اور وتی بزنس دیما برت بکناں۔ ادا ما زر بھی ہم گرگایاں۔ انی کنگ یک وت یک فن اے۔ ایشی کہ شما ادا چچو مردم اے وڑیں کہ شریں انی کنگ زانتے۔ او تنا شما ادا اسٹال توکا شما اے وڑیں انی کنگ ءَ، اگاں نہ اے پدا دوگہ وتی علاقہ توکا بھی سور آروس بنتے، بانور انی کناں؟ جی، ما سور آروس بنتے بھی انی کننتے، انی کناں اور ادا ادارہ توکا بھی ما بازیں گونڈوی بھی چہ توکا انٹرسٹ زورگانت کہ انی توکا باز بیوٹی ہستی کہ گونڈو باز پیداک اور کنے اور بازیں زالبول بھی پیداکا انی کنگایاں۔ اے چون چون ڈیزائن شما انی کت کنے؟ شی توکا عربک ڈیزائن ہستی اور سمپل ڈیزائن ہستی اور عام جو ہستی مئے پاکستانی ڈیزائن ہے، ایشی توکا بھی بازیں ڈیزائن بوگائیں۔ ادا زیادہ تر موسٹلی زالبول پیداکا عربک ڈیزائن کنگایاں۔ اے عربک ڈیزائن ءِ گڑا چارجز چچو باں؟ عربک ڈیزائن ءِ ویسے پارلراں سک باز گرگاں، مئے کرا سک ما کم گرگایاں۔ فل عربک گرے ما 300، فل عربک کہ کنے مطلب فل جو ہینڈ بیتی تا ہدا ایشا ما 300 گرگایاں اور جو باقی کم آئی چہ کمتراں آئی ما 200 گرگاں اور سکا مطلب سمپل آئی ما 50 روپی گرگایاں۔ اے انی کنگا ہم یک بزنس ءِ یک حصہ اے۔ تو ترا کہ بازیں مردم چارگاں، زالبول چارگاں، تو آیانا چی سکین دیگ لوٹے گا؟ کسے کرا اے ہنر ہست، انی کنگ زاں، ڈیزائن کنگ، تو آئی ایشرا یک بزنسی شکل دیما ببارتے، چی سکین دیگ لوٹے؟ ما ہمے لوٹا کہ ہر یکے توکا ہرچ ٹیلنٹ ہستی، آ بایدی وتی ٹیلنٹ پیش بداری اور وتی وت یک جہدی وتی توکا پیداک بکن اور یک بزنسی وتی شروع بکنتے اور وتی بزنس دیما ببارتے۔ اور ایشی توکا باز بھی فائدہ است۔ اگاں ما اشکا لوگا بننداں، مارا وت ما وت کسٹمر کہتے، اگاں عیدی بی بی یا سوری بی بی، وت کسٹمر وت مئے لوگا آیان بنتے۔ ایشی توکا باز فائدہ است اور مردم وتی ٹیلنٹ بایدی پیش بداری۔ شمئے وتی اسکول نیمگا چی اے وڑی چیز سکین دیگ بیتیں، بزنس حوالہ ہم سر سوچ کنگ بی؟ جی او، مئے اسکول نیمگا چی مارا مئے جو پرنسپل صاحب یا باز مارا موٹیویٹ کنتی۔ انو بھی موٹیویشن آئی نیمگا ہستی کہ ما ادا اتکگاں وتی بزنس اسٹارٹ کتا اور ما وتی ٹیلنٹ ہم پیش دارگایاں۔ Thank you very much. مہربانی ماجد صاحب، منی نام فیصل ہیں، تعلقات چہ بلیدہ ہیں، رہشون ہائی اسکول بلیدہ ءِ من ڈائریکٹر ہاں۔ اور اے ایکسپو ءِ توکا مارا بازیں ذمہ داری دیگ بوتا۔ یک بلاہیں ایونٹے بوتا، کوئز ءِ نام ءَ بوتا کہ آئی ءِ توکا 10 اسکول ءَ پارٹیسپینٹ کتا، سرکاری اور پرائیویٹ آں۔ ایشی ءِ توکا مئے رول ہمے بوتا کہ ما پروگرام آرگنائز کتا، ترتیب داتا، درستیں ہوسٹنگ ما کتا۔ آئی ءَ چہ علاوہ ادا ما فیس پینٹنگ ءِ مئے گونڈلاں پینٹ چے جتا، اسٹال جتا۔ سیکنڈلی ادا یک بک اسٹال اوں آرگنائز کتا۔ دومی پروگرام ءِ حوالہ مارا اے باز وشی بوگا کہ اے وڑی ایونٹ کہ بنتے ہیں، آئی ءِ توکا نہ بلکہ ایشی ءِ توکا ایجوکیشنل، ایشی ءِ توکا کلچرل، ایشی ءِ توکا فوڈ آئٹم، ایشی ءِ توکا بزنس آئٹم درست بوتا۔ اسٹوڈنٹس آں، پیریناں، کسائیناں، جواناں، ورناہاں ادا باز انجوائے کتا، لطف اندوز بوتگاں۔ اور اے وڑی ایونٹ علاقانی توکا لازمی آں تاکہ علاقہ چہ سلکاریاں بہ بچاں اور اسپیشلی فیمیل امپاور کنگے واسطہ اے پروگرام وومن ڈیولپمنٹ ڈپارٹمنٹ یک بلائیں رولے بوتا۔ ما لوٹیں کہ ہر وھدا کم سے کم سالے یک برے اے پروگرام ءَ را یک باقاعدہ نوٹیفائی کنگ بی، آئی واسطہ ڈیٹ فکس کنگ بی بی۔ ایٹ لیسٹ مارا باز وشی بوگا۔ ما بلیدہ چی بی ایریا بازیں مردمے بسانی شکلا، گاڑیانی شکلا اتکگاں، ادا انجوائے کتا۔ اور لاسٹ ما مبارکباد دیاں ہما ڈپارٹمنٹ آنا کہ پروگرام آرگنائز کتا اور that's all. بانک، پیسرا وتی پجارا بکن، ناما بگوش، کجام ادارے نیمگا تو اے اسٹال جتا و اے اسٹال مقصد چی ایں؟ السلام علیکم، منی نام مہرجان ایں۔ ما سیپ پاکستان یعنی ساؤتھ ایشیا پارٹنرشپ پاکستان ءِ ایز ڈسٹرکٹ کوآرڈینیٹر کار کنگا ہاں۔ ساؤتھ ایشیا پارٹنرشپ پاکستان اے سماجی تنظیم ءِ حیثیت ءَ 1969 ءَ چہ مختلفیں دہی علاقہانی نندوکیں مردمانی سرا کار کنگا ایں کہ اودے عوام غریب بہ باں یا کہ جنین آدم زالبول بہ باں۔ ایشی چہ علاوہ اقلیت والا، غیر مذہب والا مردم بہ باں، ہر کسی یعنی حق و حقوق سرا کار کنگا ایں درسیں مردمانی۔ نوں ہمے وڑا ساؤتھ ایشیا پارٹنرشپ پاکستان چہ علاوہ ما عورت فاؤنڈیشن ءِ مئے ہم گونا ساتھ، ہم کوپگی کار کنگا ایں۔ گڑا مرچی ما اے اسٹال عورت فاؤنڈیشن ءِ نیمگا جتا کہ عورت فاؤنڈیشن و سیپ پاکستان دوئیں جذبہ پروجیکٹ ءِ تحتا کار کنگانا۔ جذبہ پروجیکٹ ہمے چیز سرا بلیو کن کہ جمہوریت اودا بہ بیتیں، ڈیموکریسی بہ بی و امپاورڈ وومن۔ اور ایشی چہ علاوہ ما وومن ان پولیٹیکل پارٹیسپیشن سرا بھی ڈسٹرکٹ کیچ ءِ توکا کار کنگا ایں۔ اور ڈسٹرکٹ کیچ ءَ مرچی کہ اے فیسٹیول ادا اسٹال جتگاں، اے ایکسپو کہ ادا بوگانی، ادا ما یک اسٹالے جتا عورت فاؤنڈیشن ءِ نیمگا چی۔ مئے مین مقصد ایشیں کہ ما مردمانا اویئرنس سیشن بھی دیاں۔ اویئرنس سیشن، عورتوں کی جمہوری عمل میں شرکت کہ ما ڈیموکریسی ءِ توکا چوں انوالو کناں اور پولیٹکس ءِ توکا ما ہانا چوں انوالو کناں۔ نوں یک مضبوطیں اور یک محفوظیں یا مستحکمیں پاکستانی ضمانت واسطہ مارا مطلب ڈیموکریسی سرا گیشتر اٹینشن یا فوکس کنگی کہ مئے ڈیموکریسی ملک ءِ توکا بہ بیتیں، گڑا وت یک مستحکمیں یا مضبوطیں ملکی جوڑ بوت کن۔ ادا زالبولانی رائٹ ءِ واسطہ کہ کار کنگا، خاص کر کہ سیاست ءِ حوالہ چہ او تک آیانا ووٹ ءِ حق دیگ بہ بیتیں، سیاست ءِ حق دیگ بہ بیتیں۔ گڑا کیچ ءِ توکا ریشو چون ایں زالبولانی سیاسی پارٹیانی توکا؟ اگاں ما گندیں کہ گیشتر زالبول تحصیل کابینہ باں، ضلعی کابینہ باں، آ حسابا نیستاں۔ اگاں یکے را یک عہدے دیگ بیتیں، آ صرف روایتی حد تک مطلب سیاست ءِ توکا ایکٹیو نہ۔ ایشی وجوہات چی بوت کننت؟ اچھا سر، ما کہ چونہا بندات ءَ کار شروع کتا، اے ادارہ ءِ نیمگ ءَ چی جنینانی ریشو سک کم بوتا پولیٹکس ءِ توکا، بلے مرچی باندا الحمدللہ سک انکریز بوگانی، روچ پہ روچ جنین سیاست ءِ توکا پیداک اَں و ایشانا ہچ سرپدی پیسرا نہ بوتا، اسپیشلی دہی علاقہانی توکا۔ ما پنچ یو سی ءِ سرا کار کنگا ایں، ما شتگاں اودا اویئرنس سیشن کہ مردمانا داتا، گڑا آہانی سرپدی روچ پہ روچ مطلب گیشتر بوانی، آ گیشتر پولیٹکس ءِ نیمگا روگانا و گیشتر توجہ دیگانا۔ انو یک ایشی کہ بلدیاتی ادارہانی کہ الیکشن بوگاں، تو ای حوالہ شما چی کار کنگا ئے کہ زالبول گیش ءَ چہ گیش ہم بلدیاتی الیکشن توکا بہر بزوراں؟ جی ہو سر، ما بلدیاتی الیکشن کہ مئے بوگانا ادا مئے چیئے توکا، گڑا ما گیشتر جنینانا انوالو کنگا ہاں، آہانا ما سیشن داتا بھی۔ مئے ڈبلیو ایل جیز ءِ یک گروپ بوتا بنتا، ڈبلیو ایل جیز وومن ان لوکل گورنمنٹ، یا دگہ مئے گروپ ہستے وومن ووٹر نیٹ ورک، دو سے انچیں گروپ ما جوڑ کتا زالبولانی کہ آ گیشاں چہ گیش بیاں پولیٹکس ءِ نیمگا و کہ الیکشن کہ بنتی بلدیاتی آ پارٹیسپیٹ بکناں شریں وڑیا۔ میڈم، آپ لوگوں کی جانب سے جو یہاں پہ دو روزہ ایکسپو کا انعقاد کیا گیا ہے، اب ہم دیکھ رہے ہیں کہ کامیابی سے جاری ہے، خواتین بڑی تعداد میں آ چکی ہیں اور مختلف اسٹالز کا دورہ کر رہی ہیں۔ آپ اس حوالے سے کیا کہنا چاہیں گے؟ یہ خواتین کے لیے ایک بہت اچھا پلیٹ فارم ہے کہ خواتین ایک جگہ پہ اکٹھے ہو کر ایک دوسرے کے ساتھ مل کر کام کریں، اور دوسرا یہ کہ وہ اس چیز کو زیادہ ہم لوگوں نے پروموٹ کرنا ہے کہ خواتین اپنے ہسبینڈ کے شانہ بشانہ کھڑے ہو کر کام کر سکتی ہیں، اور وہ یہ نہیں ہے کہ وہ کسی پر جو ہے انحصار کرے، بلکہ وہ خود بھی اپنا بزنس چلا کر آگے بڑھ سکتی ہیں۔ کوئٹہ میں ہم دیکھیں کہ ہمارا جو کوئٹہ یہاں کا وہ ہے کیپٹل، ہم لوگ بلوچستان کا کہہ سکتے ہیں، تو جیسے وہاں پر خواتین ڈیولپ ہیں، تو اسی طرح ہم یہ چاہتے ہیں کہ جو باقی کے بھی ہمارے ڈسٹرکٹس ہیں جہاں پر خواتین کام تو کر رہی ہیں لیکن ان کے کام کی پہچان نہیں ہے، تو ہم یہی چاہتے ہیں کہ وہ بھی ان شعبے میں آگے آئیں اور اپنے کام کو سب کے سامنے پیش کریں۔ اچھا میڈم، یہ آپ کیونکہ آپ خود وزٹ کر رہے ہیں، جائزہ لے رہی ہیں، مختلف، ظاہر سی بات ہے، کیچ کے، مکران کی خواتین سے آپ کی بات چیت ہوتی ہوگی، اور وہ خواتین، یہاں کے مقامی خواتین کیا کہہ رہی ہیں ایکسپو کے حوالے سے؟ ہمیں تو دیکھ کر یہی لگ رہا ہے کہ وہ کافی زیادہ خوش ہیں نا، تو اس کا مطلب تو یہی ہوا کہ وہ یہی مانگ رہی ہیں کہ وہ آگے بھی اس طرح کے ایکسپوژرس ان کے لیے ہو، اس طرح کے ان کے لیے ایکسپو ہوں، میلے ہوں، جہاں پر جسٹ خواتین ہوں اور اسی طرح وہ اپنے اسٹالس ڈسپلے کریں اور آگے بڑھیں۔ منی نام افرا رزاقی، من ملک آباد ءَ چہ تعلق دارگا اوں اور اے باز شریں چیزے اور بایدے کہ ادا ہر وقت اے وڑیں چیز ایر بکناں تو ما ادا اتکگاں باز انجوائے کنگا اور پنجگور ءَ گوادر ءَ آنگور ءَ بھی جنین اتکگاں ادا سک باز انجوائے کنگا اور اے سک باز شریں چیزے۔ بس۔ منی نام مازر، من پت ءِ نام عبداللہ، من چہ سنگانی سرا چہ اتکگاں اور مطلب تربت ءِ توکا پہلی بار چوشیں مطلب ایکسپو لگتا، من سک انجوائے کتا۔ ساری بھی بوتا بلے من ساری نیتکگوں اور ساری بوتا کسانی کسانی بوتگاں اور من ساری انٹرسٹ نہ زرتا اور مرچی ما اتکگوں من سک انجوائے کنگا، وتی فیملی بھی گوما بوتگوں اور ادا بازی چیزی لگتا، مطلب ہمے گدانی چیزانی، ورگے، بکساں اور ما مطلب بازی چیزی گتا بھی، زرتا بھی اور وارتا بھی ادا بازی چیزی۔ ادا بازیں اسٹال لگتگاں، تئی خیال ءَ کجام شرتریں اسٹال ءَ کہ ترا دوست بوتا؟ منا مطلب منی ادا یک ٹیچرے بھی ادا وتی اسٹالے لگائینتا، آئی تربت گرامر ءِ، تربت گرامر اسٹالے اور ساری اور پدا اور اودا بریانی شاپ آں، اودا بھی بازی، اودا بھی ما شتگو، اودا بھی سک منا ما انجوائے کتا۔ بریانی سستا گران ءَ؟ چو مطلب وتی حسابا شر اتا۔ منی نام استیں نورین تاج محمد، من نشتگوں زور بازار ءَ۔ استیں کہ مرچی مطلب زالبولانا یک بلائیں ریسپیکٹ دیگ بوتا، خاص کر فیمیل آنا، وومین مطلب یک مطلب سکیں بلائیں ریسپانس داتگی کہ اے فیمیل آنی یک روچے اور فیمیل ادا سک باز انجوائے کنگا ہاں، سک باز اسٹال استیں اور مارا ہم یک اسٹالے استیں، مہرا فوڈ پوائنٹ، مطلب ادا افغانی پلاؤ استیں اور اب مطلب بریانی استیں اور مطلب ادا سک باز انجوائے کنگا، گونڈواں سک انجوائے کنگا ہاں، وڑ وڑیں گیم استیں، وڑ وڑیں بزنس بوگا ہیں، مطلب سامان سک مچیں بلوچی کلچر ءَ ڈیفائنڈ کنگا اور ما اے چیز ءَ سک خوش اوں کہ فیمیل، بلوچ فیمیل چو دیما شتگاں اور بلوچ فیمیل چو دیما شتگاں، ترقی کنگا آں اور یک اینگلے ءَ ما چارگا تاکہ بلوچ فیمیل بزنس کنگا آں۔ ما اے چیز ءَ زانت کنیں اور ما میلانا گوشت کناں کہ ما جنین ہر وڑیں کام کت کناں، ہر وڑیں کار کت کناں۔ جی ہاں، ما سیکنڈ ایئر اسٹوڈنٹ ایں، گورنمنٹ گرلز ماڈل، مطلب چیئے کالج ءَ، گورنمنٹ گرلز کالج ءَ، منی جند کراچی ءَ وانگا ایں اکیڈمی، اور ما اسپیچ چیز بازیں نے داتا اور بازیں جاگہ گپ بھی جتا اے معاملہ، اور ما اے چیز ءَ خوش اوں، منی جند بلوچانی جنینانی رائٹ ءِ بارے ءَ سک باز گپ جتا کہ فیمیل آنا آئی رائٹ بہ ملی، اور یک نیمگے ما چارگاں کہ فیمیل ءِ وجہ چہ یک پورے نیشنے بوگا ایں، بلے انچیں ولیج استاں تربت ءِ توکا، اودا استیں فیمیل آنا ریسپیکٹ نہ دیگا ہاں۔ بازیں جاگہ ما چارتا اودا فیمیل آنا، جنک آنا ہچ ریسپیکٹ نیستی، آنا ہچ عزت نہ دیاں چونکہ بچک ءَ را دیانتی۔ اور منی خیالے اور منی جہاں تک چی ایں کہ بچک و جنکانی مانا یکیں۔ بچک ءَ را ہمینچو عزت برسی جنک ءَ را۔ اور ما مرچی اے چیزا وتی ہمے واسطہ بزنس گالا کتا اور ما اسٹال جتا تاکہ ما وتی پیرنٹس آنا اے چیزا بگوشیں کہ واقعی یک جنکے بھی بزنس کت کنتی اور آ بھی یک مطلب کاروباری کت کنتی، یک بزنس، یک انچیں کاروباری بدے بچک کت نہ کن بلے جنک کت کن اور آ وتی پیرنٹس آنا پراؤڈ فیل کنتی انشاءاللہ۔ منی نام سلمہ مراد ایں اور ما گورنمنٹ گرلز مڈل اسکول شاہ آباد آپسر ءَ چہ تعلق داریں۔ مئے کلچر اسٹال کہ ما ادا جتا، اے مئے دود و ربیدگی اسٹالے مرچی ما جتا ادا، ویمن ایکسپو چونکہ اولی رندا ادا کیچ ءَ بوگا ایں۔ آئی ءِ توکا ایشیں کہ بزنس مردم کنگا۔ یکے وہ بزنس، دومی کہ ہمے ٹیلنٹ کہ استیں، دستکاری بلوچی دوچ کہ استیں، اولی رندا مکران ءِ توکا ما سہت و زیورانی شکلا آورتا۔ یعنی پیسرا بلوچی دوچ گدانی سرا بوتا، چادرانی سرا بوتا، بلے سہت و زیور آ شکلا نیتکگاں۔ گڑا ما بلوچی سہت و زیور کہ استاں، آ دوچ ءِ توکا پیش کنگا آیاں اور باقی دست ءِ ہر چیز کہ استاں، آ درستیں چیز بھی مئے کرا اویلیبل آں، موجود آں۔ اور آئی ءَ چہ علاوہ بلوچی مئے کہ دوچ استاں، بلوچی دوچی گداں، مختلف دوچ کہ استاں، آ بھی مئے کرا موجود آں۔ اے دوچاں توکا کجام کجام دوچاں؟ اے دستکاری ئیگا کہ مشین ئیگا؟ ایشانی توکا مشین ءِ بھی استیں، بلے زیادہ تر کہ استاں آ دست ءِ دوچاں۔ ایشانی توکا عارف ءِ چادرے، انگورکیں اور جلوائیں و بازیں دگہ تہر استاں مئے کرا۔ کجام دوچ شمئے کرا، گران ترین دوچ کجام ایں کہ شمئے کرا استیں؟ درست چہ گرانتر مئے کرا ای والا سوٹیں، چونکہ شما گندگا ایشی 60,000 لکھتا، چیا کہ ایشی سرا کار زیادہ بوتا۔ ایشی توکا دوچ سک بازاں، 60,000 ایشی قیمت ہے۔ گڑا ادا مردمانی رجحان چون ایں؟ گد کسی ءَ زرتا یا کہ دگہ آئٹم، دگہ چیزے کسی زرتا؟ جی ہو، مردمانی رجحان ماشاءاللہ سک شر ایں اور مردم کہ آئیگا یا درست ہمیں جستا شما دست سر بنائینتگا، یعنی آئی انچو ایکسپریشن چہ زانگ بیتے کہ اے یک نوکی چیزے اور مردماں سک باز اٹریکٹ کنگا ایں مئے اسٹال اور مارے باز چیزے سک باز مرچی وشی بوگا ایں کہ مئے بلوچی دوچ کہ استیں، مئے ثقافت کہ استیں، مردم آئی انچو لوٹوکاں، انچو دوست داروکاں۔ یک ایشی کہ تربت ءِ توکا مکران ءِ سطح چہ اولی رندی کہ وڑیں مزنیں مراگشی ٹہینگ بوتا پہ زالبولانی واسطہ۔ شما ای ایکسپو چون چارے پہ عاقبت، پہ مستقبل حوالہ زالبولانی دیمروی واسطہ؟ ما اے چیزا بالکل سک شر چیزے، چونکہ گورنمنٹ آف بلوچستان اولی رندا مکران ءِ کیچ ءِ توکا اے چیز ایر کتا۔ بایدیں کہ اے وڑیں پروگرام ہر وقت اے وڑیں مراگش ایر کنگ بہ بنت۔ چیا کہ مئے کرا مکران ءِ توک بھی پوری بلوچستان ءَ جنیں آدم بہ باں، آہانی کرا ہچ وڑیں ہنر ءِ کمی نیست۔ ہرچ وڑیں دستکاری، انچو کہ شما پورا ایں باقی اسٹالز چکر اتگا، شما دیستگاں کہ اودا پینٹنگز آں، آرٹ ایں، باقی دستکاری وغیرہ درست سامان چیزاں یا ورگ ءِ بنائینگ بہ بی، آ ہچ حوالہ ءَ چہ باقی علاقہانی مردماں پشتا نہ آں، بلے مسئلہ ایش ایں کہ آنی کرا پلیٹ فارم نیست، ہمے پلیٹ فارم نہ بوگ ءِ وجہ چہ پشتا کپتگاں، چونکہ اے چیز کہ بنت گڑا آناں پلیٹ فارم دست کپی کہ آ وتی ہنر ءَ دیما بیارنت۔ منی نام صفیہ ایں۔ ما چہ تمپ گرلز ہائی اسکول ءِ نیمگا چہ اتکگاں اور مارا باز خوشی بیتیں کہ اے وڑیں پروگرامے ادا جوائن کنگ بوتا و ما لوٹائینگ بوتگیں و ما باز خوشیں۔ فائن، ما باز باز خوشیں اور ما لوٹیں کہ آئندہ بھی اے وڑیں پروگرام بہ باں اور زرگل بزاناں کہ مئے کلچر چی ایں اور ما ہمے چیزا لوٹیں کہ آئندہ اے وڑیں پروگرام بہ بنتیں۔ پیرزائیں، بٹاٹا وڑا، اے یک انڈین ڈشے اور باز جوان ڈشے اور مارا باز صحیح لگی اور باقی مردم ہم باز صحیح لگتا۔ گڑا بزنس بوگا ایں مردم؟ باز، باز، ماشاءاللہ، باز جوان، باز۔ اے زر پدا کجام مدا خرچ کنگ با؟ اسٹوڈنٹانی سرا، اسکول سرا کہ باجیانی پندول رواں؟ نہیں، نہیں، بس مئے اسٹوڈنٹانی سرا خرچ کنگ با۔ ہما اسٹوڈنٹ جو کمزور ایں اور غریب ایں، ہماہانی سرا خرچ کنگ با۔ یک زالبولی ءِ بستارا، یک ٹیچری ءِ بستارا، اے وڑیں تو پروگرام، اے وڑیں کہ مکران ءِ سطح کہ ایکسپو کہ برجم دار بوتا، تو ایشاں چون چارے؟ ما چون چارے نے مطلب؟ مطلب ایشی اہمیت ءِ بارہ تو چی گوشے؟ ما باز شر گوشیں ایشی اہمیت ءِ بارہ، اے باز جوانیں اہمیت ما ایشی ءَ را دیں اور باز جوانیں، ما ایشی ءَ ما لوٹیں کہ ہمیشہ ہم بہ بنتیں۔ ما لوٹیں ایشی کہ ہمیشہ مئے واسطہ اے وڑیں ایکسپو چہ زالبولانا چی سیکھیں رسی، چی فائدہ رسی؟ باز سیکھ رسیت، مرچی ایشی مئے دیما ہاں۔ ما چنچو خوشیں، مئے چک چنچو خوشاں، باز سیکھ رسگائیں آہاں، وتی کلچر ءِ بارہ ءَ، وتی پجار ءِ بارہ ءَ باز سیکھ مارا رسگائیں، باز مئے چک بھی باز خوشاں و زرگل بھی باز خوشاں۔ ما یکے دومیا ملیں، بلوچ قوم ما درک یک جاگہ ایں، ما یکے دومیا ملاقات کنیں، یکے دومیا ما گپ رابطہ کنیں، ما درست یک مشت و یک جاگہ ایں، ما باز جوان محسوس کنگے، باز خوشیں ما۔ ما مکران گرامر ءَ چہ پیداکاں، مکران گرامر ہائی اسکول، چسر روڈ، تربت۔ اور ما وتی پروموشن ءَ کنگا ہاں، مئے اسٹوڈنٹس بھی مئے گوما گون انت، گوں ود یونیفارمز۔ ما پیش دارگ لوٹاں کہ مئے اسٹوڈنٹانی بھی ڈیڈیکیشن وتی اسکول اسٹال ءِ واسطہ چون باز ایں۔ اور ما وتی بینر بھی جتگاں، ما فرائز اور آئس کریم ءِ فوڈ اسٹال جتا، بلے موسٹلی مئے مقصد ہمیش ایں کہ مئے اسکول ءِ یک نام ءِ، مئے اسکول ءِ کہ آئیڈینٹیٹی آ درستیں تربت سہی بہ بی کہ مئے اسکول ءِ انو ایڈمیشنز بھی اسٹارٹ بوگی آں، ما اسکول ءِ وتی پروموشن ءِ واسطہ اتکگاں۔ مئے کرا فوڈ آئٹمز استیں، فرائز استیں، آئس کریم استیں مئے کرا، اور مئے کرا ہمے دوئیں آئٹمز آں اور ما دوئیناں چلائینگاں شری سرا الحمدللہ۔ اے وڑیں ایکسپو کہ تربت ءَ برجم دارگ بوتا، مکران ءِ سطح، ڈویژنل سطح چہ گوادر، پنجگور، اے دگہ علاقانی بھی زالبول اسٹوڈنٹ بھی موجود آں۔ تو اے ایکسپو ءَ چون گندے؟ سر، من اے ایکسپو انچو گندگا اوں کہ اے ایکسپو سک ضروری ایں۔ مئے کرا ہمیشہ کہ ویمن یکدم ریسٹرکٹڈ آں وتی لوگے کاراں چی، اگاں زیادہ زیادہ گندوکی ءَ رواں، بلے مئے کرا آؤٹنگ ءِ ہچ ذرائع نیست ایں۔ اور سک ضروری ایں کہ ما ریفریش بہ باں، ما وتی ہما بزنس ءِ توکا بھی ما گندگا ہاں، ماشاءاللہ بیوٹی پارلر ءِ اسٹال لگتا، ادا ہرچ وڑیں اسٹال لگتا۔ ما خیر وتی اسکول ءَ پروموٹ کنگا ہاں ایز مئے کرا بازیں فیمیل ٹیچرز ہم مارا سپورٹ کنگا ہاں۔ آ بھی یک شریں چیزے کہ جنین دراہگا ایں، مئے زالبول دراہگا ایں ڈنا۔ نوں مارا ہچ مطلب انچو لگی مئے یک فریڈم یے توکا ہاں، نوں مارا انچو فیل بی کہ مئے زالبول ترقی کنان ایں، لوگے توکا محدود نئیں۔ الحمدللہ۔ منی نام شرف عبدالمجید ایں، من دشتی بازار ءَ نشتگاں اور من یک کالج اسٹوڈنٹ آں اور ای مئے یک ادارہ ای SFA، مطلب اسکول فار آل ویلفیئر آرگنائزیشن۔ ای مطلب گونڈوانا اسکولنگ کا، ہما گونڈوانا کہ آیاں گنجائش نہیں کہ اسکول برونتیں۔ نوں ما ادا اتکگیں وتی اسٹال جتا، ما ادا بک بہا کنگے اور ہمے بکانی پیسے چہ ہما گونڈوانی مدد کنیں۔ اے کتاب چونی چونی کتاب آں؟ گڑا مردمانی رجحان چونی کتاب زورگے والا؟ اے کتاب یک انگلش ناول آں اور اردو ناول آں۔ اے مطلب انچیں ناول آں کہ جو کہ مردم پیداکاں یا اٹریکٹ کنگیاں اور انچیں مشہوریں بھی کتاب، مشہوریں رائٹرانی گاں اور مئے کتاب اور مئے اسٹال اے باز وش چلگئیں۔ سر، ما سالم یعقوب چاتا شاہ ڈگری کالج طرفاں چہ اور مئے اسٹال بک ءِ اسٹال ءِ اور ایجوکیشن ءِ دیمروی ءِ بارہ ما موشک کہ ما کار بکنیں۔ چونی چونی کتاب آں؟ سر، ادا ہسٹوریکل بھی کتاب ہستن تو اور بلوچی اردو ناولز بھی ہستن اور تو گوشت کنے کہ ما صوفی ازم چہ دگہ یک لہتیں کتاب کہ آنی بارہ مئے کرا کتاب بھی موجود۔ گڑا مردم وزٹ کنگاں پیداکاں، آ زیادہ چونیں کتاب دلچسپی زورگاں، کجام کتاب زورتا؟ آ سر زیادہ تر صوفی ازم اور ناولز شوقین آں تقریباً کہ زیادہ تر مئے ہما شتگاں دیما۔ منی نام معصومہ ایں، من چہ گناہ چہ اتکگوں۔ منی اسٹال نائے بارہ ایں اور من نا بھی ما وت تیار کتگاں، مئے کرا وتیگا مشین بھی ہستے بچا۔ اے ما مشین سرا فینگ کتگاں اور اے ما انچیں کتگاں اور اے ما بھی ڈیکوریٹ کتگاں اور دستے سرا۔ اور اے مئے کرا مدر والا نائیں، جیسے کہ دیسی گیے گوں بنائیں تا اور اشی سرا بھی ڈیکوریشن واسطہ ما بادام، کوکونٹ اور دگہ وغیرہ چیز ما کتا اور اے ڈیکوریشن واسطہ ما ایشی ما اے انچے بس خالہ ساد شیرگ والا نائیں، ایشی سرا شیرگ بھی ہستے اور کنچت بھی جتا۔ شما ایشاں لوگا جوڑ کنے، شما چچو مردمانی ٹیم بھی ایشاں جوڑ کنے؟ سر، مئے ٹیم چنیا سک باز بلائیں ٹیم بھی ہستے، مئے وتی ما ایشاں تی لوگا جوڑ کنا۔ اے ما جیسے کہ مچ گدگ مئے ملکے گا، مئے وتی گا، ما ہمود چی ناہاں کاراں اور روپاں شگنزا تافے دین تو پدا مئے تیار کناں۔ اے چونیں مچانی ناہاں گیشتر؟ جیسے مئے کرا زیادہ تر بیجنگی ناہ ہستیں، ہاں۔ آئی زیادہ اہمیت دیگ بی اور زیادہ دگہ ہستیں پکیں مچاں بھی ہستاں، آن بھی زیادہ اہمیت دیگ بی۔ اے مئے زیادہ بیجنگی ناہاں۔ یا کہ شما اے صرف ایکسپو واسطہ بنائیتگاں کہ پیسرا چہ بھی شما بنائینے مارکیٹ ءَ راہ دی، شما طریقہ چی ہیں؟ پیسر بھی ما انو ایکسپو واسطہ جیسے کہ بنائیتگاں، پیسر مئے وتی بھی مارکیٹ ہستے، ما بھی بہا کتا بازار ءَ جیسے کہ۔ منتوار، منی نام فرید گوادری، منی تعلق چہ گوادر ءَ۔ من گوادر ءَ چہ اتکگاں۔ منی اسٹال ءِ سرا استیں بوٹ میکنگ، یعنی کہ من یک بوٹ میکرے آں۔ منی اسٹال ءِ سرا مختلف لانچ آں اور کی چین آں اور منی اسٹال ءِ سرا من اور نور فاطمہ ایں، آ جو استیں پنجگور ءِ ایک آرٹسٹ ہے، آئی ءِ مختلف دستکاری آئی ءِ استاں، آئی ءِ ہم منی ہمراہ ایں اور مئے اسٹال ءِ تہا مختلفیں بلوچی ڈریس ہم استیں اور دگہ مختلفیں چیز ہم استاں۔ منا باز وشی بیگیں، اولی رندے تربت ءَ اے پیمیں فیمیلانی یک ایکسپو بیگیں اور مردم ہم باز وشی سرا آئیگیں اور چارگیں، مارا ہم باز وشی بیگیں۔ امیت انت انشاءاللہ ہر سال باید اے پیمیں ایکسپو ادا اڈ دیگ بہ بی۔ جی ہو، تو زانے ویسے سامان و مہنگا ہے، بلے پدا ہم مردم آئیگیں۔ مہنگے تو سستا بدے۔ ما سستا دات نہ کنیں کہ مارا مہنگا کپاں۔ اور مردم آئیگا مئے دلبڈی واسطہ، چیا کہ ما آرٹسٹ ہیں، مئے سامان زیرگے، مارا دلبڈی دیگے، مارا باز وشی بیگے۔ بلے چونائی ادا ماشاءاللہ مختلفیں فوڈ اسٹال ہم استاں اور بک اسٹال ہم استاں۔ بلے مردم آئیگا، مردمانی دلبڈی مئے واسطہ یک بلائیں چیزے۔ السلام علیکم، ما آرٹسٹ نور فاطمہ، منی تعلق شہ پنجگور ایں، ما شہ پنجگور آتکگوں۔ او میڈم مارا انوائٹ کتا ادا پروگرام ءِ واسطہ، ایکسپو ءِ واسطہ، گڑا ما آتکگاں ادا پروگرام ءِ واسطہ۔ اسٹال ءِ توکا چی چی است، چی بارے؟ منی اسٹال جو استیں پینٹنگ ءَ منی اسٹال ءِ توکا، او آ اسپیشلی وومین ءِ سرا ایں۔ او ای ایکسپو جوڑ کتا، مطلب ایکسپو بوگا ایں جو وومین ءِ جنی آدم ءِ سرا ایں، تنا جنی آدم ادا زیادہ تر شما نظر آئیگا ایں۔ تو منی پینٹنگ بھی جنی آدم ءِ سرا ایں، جنی آدم ءِ حق ءِ سرا ہم پینٹنگ بنائینتا۔ تو من لوٹیں کہ شما درا اشاں بچاری تو بسمجھی۔ جی ہو، ای ماشاءاللہ سک باز مزنیں پیمانہ ءِ سرا بوتا ایکسپو، مطلب ایشی سکا باز ادا تعداد بھی سک بازیں جنی آدم ءِ۔ ایشی توکا تنا جنی آدم ادا علاوہ استیں، مرد ادا علاوہ نی۔ تو باز وشی منا بوگا ایں کہ بزاں ای سکا مزنیں پیمانہ بوگا ایں۔ تو ادا رشکش بھی سک زیادہ ایں، جنی آدم ایگیں تنا۔ جنی آدم سک زیادہ ایں ادا۔ ادا ہمیش کہ بزاں یکی دومی ءَ نوں گندگ ءَ ادا، جیسے کس ءَ را سرپدی نہ ایں کہ ادا آرٹ بھی استیں۔ ورگ ءَ و خیر زاننت کہ ورگ ءَ بیت، مطلب مینا بازار وغیرہ لگی، بلے ادا آرٹ ءَ ہچ نہ لگتا، تو ما آرٹ ءَ جتا۔ باقی بھی استاں الگ الگ، ہر یکی ءَ وتی جتا ڈریس یعنی تو پرفیوم ایشا درا ادا استاں موجوداں۔ بلے ما آرٹ ءَ بزاں ادا جتا و فرید گوادری بھی اہتا گو ادا مئے گوما گوننگ گوں، تو آئی وتی اسٹال جتا گو ادا۔ من چہ یوسی سریکن، منی نام نائلہ ایازین، من میری ءَ نندوکن، ایل ایس او ءِ صدرن۔ ما اے کہ ادا اتکگون و اے جو اسٹال جتا این آر ایس پی ءِ نیمگا چی۔ اور ما باز منتوار اوں کہ این آر ایس پی ءَ مارا چوشیں موقع داتا، منی یوسی ءَ را ادا ویلکم کتا اور منی یوسی ءِ جو ہرچی کہ زانت بوتگاں کہ این آر ایس پی ءَ سکارینتگاں، ہما ہنر بوتگاں تو آہانا دیمے آرگ ءِ واسطہ مرچی اسٹال ءَ جتا اور مرچی ایشانا اے قاعدہ اتک سر کرتگ کہ تاکہ مارا یک دنیا ءِ مردمے بگندا کہ واقعی اور ما اے چیز سکتگاں اور این آر ایس پی ءِ بدولت ما اے قاعدہ بھی سر بوتگاں۔ شمئے اسٹال توکا چی چی، کجام گد ہستاں، کجام دوچاں؟ مئے اسٹال توکا ہما بلوچی دوچاں، تو بلوچی دوچاں چہ علاوہ ہما پھل گوشنتے، ازبک پھل کہ ہما سکتگاں مئے یوسی ءَ، اور بازیں جو ہما ڈیزائن اور بیوٹی پارلر والا سامان ہما کہ گونج بنائینا کہ پیش زمانہ سادہ بوتگاں ایں گونج، بلے مروچی کہ مارا این آر ایس پی ءَ اے چیز سکارینتگاں، اے ڈیزائن سکتگاں، اے باز باز مختلفیں ہما گوشنتے پشکے گونج، اے ہم منی یوسی ءَ بازیں مردماں سکتگاں تو مرچی ماشاءاللہ ہم دیمروی کنگا انت۔ جی ہو، ایشاں باز زرتا اور بازیں چیزی ہم بہا بوتا، منی ہیالا مئے نام ہم باز وش بوتا اور بازیں چیزی ہم بہا بوتا۔ او ایشاں انچی گوج بوتگاں کہ آہاں نزانتگاں، اے ہم ایشاں مرچی زانتگاں، آؤٹ آف تربت بوتگاں، اتکگاں، آہاں ہم اے چیز چارتگاں مئے اور باز وش بوتگاں اور ما بھی اے چیزا باز وش بوتگاں۔ واقعی مئے اے چیز ہنر کہ ما سکتا، ایشیا بھی مخلوقات اپریشیٹ کنگانی نا، مارا اے چیز باز وشی رستا۔ سمیہ محمود اوں، من چہ گناہ چہ اتکگوں، این آر ایس پی نیمگا چہ ما اسٹال جتا۔ مئے اسٹال توکا کلچر ءِ چیز میز استیں اور نا چیز استیں۔ ما این آر ایس پی ءَ مئے باز سک باز مدد کتا اور چہ بریس پروجیکٹ سرا بھی ما توکا کار کنگا اوں، مئے لون مارا داتا، مارا مئے کاروبار واسطہ مارا قرضہ داتا، چیزی داتا مارا کہ ما کاروباری چیزی بکناں۔ بالکل، اللہ شکر، مئے نا بھی بہا بوتا، مئے سامان بھی، کلچر چیز بھی بہا بوتگاں۔ اللہ شکر، ہمیچو بہا بوتا مئے۔ جی، من معصومہ شاہین، شاہینہ شاہین اکیڈمی آف آرٹ ءِ چیئرپرسن اور ادا منی گوما منی آرٹسٹ ہم گون انگو حفیظ بلوچ۔ ادا سجیں فیمیل پیداکاں وزٹ کنگا یاں، بازیں انچیں فیمیل ہستے کہ آ آرٹ ءَ سک باز دوست داری اور پسند کنتے، آ کایگا اور بالکل مئے آرٹاں وزٹ کنگا اے اور نزدیک چہ ہم چارگا انت۔ اور مئے بلوچی انچو کہ کتاب ہم ادا ہیراں، چوش کہ بازیں اسٹوڈنٹ ہم است کہ بلوچی وانگ ہم نزانتے۔ باید ہمیشی کہ مئے چاگرد توکے بلوچ اسٹوڈنٹ کہ ہستاں آ بلوچی بوان انت، پرچہ کہ بلوچی مئے مادری زبان اے اور آئی الم بسکنت۔ شرمندیں چاروکاں، انچو کہ شما ادے مردمانی، زالبولانی شما گپ گوش داشتاں، اے ایکسپو مزنیں پیمانے ءَ برجم دارگ بوتا۔ ما بازیں زالبولانی گوما آن the record, لنتینانا آف the record بھی گپ جا۔ باز سک باز وشی پدر کنگا کہ کیچ سطح ءَ کہ اے وڑیں مزنیں ایکسپو ءِ حوالہ کہ مراگشی ٹہینگ بوتا، یک ڈویژنل سطح چہ او گوادر، پنجگور ءَ او مکران ءَ اے دگہ شہراں چہ دے زالبول اتکگاں، ادا ہور تہوراں۔ اے زالبول ہمے گپ گوشگا اتاں کہ اے چیزاں چہ زالبولانی ٹیلنٹ ہم دیما کیت ایں، زالبول بزنس ءِ حوالہ ہم دیما کانت ایں۔ اے مختلف اسٹالاں کہ زالبول کاں وزٹ کنگا، ایشاں چہ فائدہ اے بی کہ زالبولاناں آئیڈیاز رسی کہ آ بزنس ءِ حوالہ چونیں کار کت کننت تاکہ آ وت خود مختار بہ بنت ایں۔ او آ ہمے لوٹ کنگا اتاں کہ وھد وھد ءِ سرا اگاں نہ بیتیں تو کم از کم سالے یک رندے اے وڑیں مراگش ٹہینگ بہ بیتیں، تاکہ اے وڑیں مراگشاں چہ مارا گیشتر آئیڈیاز بہ رسیتیں، مارا سکین بہ رسیتیں، مئے واسطہ یک ماحولے جوڑ بہ بیتیں، تاکہ ما وتی رائٹانی حوالہ چہ بھی سرپدی مارا بہ رسیتیں، بزنس ءِ حوالہ بھی مارا آگاہی بہ رسیتیں۔ نوں منا رضا بدیے، ما وھد وھد ءِ سرا اچی کہ مراگش بنتیں، علاقہ جاوراں البتہ شمارا ما سرپدی دیاں۔ نوں شمارا چہ ما رضا لوٹیں، امجد مراد ءِ ہوریا مارا رضا بدیے۔ ماجد صمد، تربت۔